نه سانئڻ، ڪنهن به نه ڏٺو. تو جلدبازيء کان ته ڪم ناهي وتو نه؟ ڪيئن سانئڻ؟ دل ۾ نه ڪجانء. توهان جي دل ۾ ڇو ڪندس؟ اهو ته منهنجي مرڻ جو ڏينهن هوندو. هتي در دريون ۽ ڀتيون، هوائون ماڻهو، هر هڪ جاسوس سمجهه. جيڪڏهن ڪوئي ڏسي وٺي ته پوء ڏکيائي ٿيندي. ڇو سانئڻ، اڄ ڊپ ظاهر پئي ڪرين؟ مون کي پنهنجو ڊپ نه، پر مون کي تنهنجو ڊپ آ. ٺيڪ آهي سانئڻ، مان نه ايندس. نه نواز، اهڙي به ڳالهه ناهي. مان توکي فون ڪيان نه، تون پوء ايندو ڪر. غلطيء جي معافي سانئڻ. نه ڪر گنهگار. خبر اٿئو ته ڇو آيس؟ نه. توهان کان اجازت وٺڻ آيس. ڇا جي اجازت؟ مارجڻ کان بچڻ جي. نواز، تون چوڻ ڇا ٿو چاهين؟ سوجهري جي ڌيء اي ايس پي ٿي آ. ڊرائيوري ٿو ڪرڻ چاهيان سردار کان بچڻ جي لاء. ڀلي ڪر، مون کي ڪهڙو اعتراض آ. پر ادا سائين کان ٿورو هوشيار رهجين. تون پريشان نه ٿي سائڻ. مان پنهنجو خيال رکندس. بس هاڻي بنا دير وڃ ۽ خيريت سان پهچي مون ڏي فون ڪجان. ٺيڪ آهي مان هاڻي هلان. ها خيال سان. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.